ویور، اساں اس ٹائم پہنچے ہیں خان سر۔ ہائے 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 ہائے، زبردست، کیا سین ہے ویور، چیک کرو، ماشاءاللہ ماشاءاللہ۔ خان سر دا جیڑھا چوک ہے نا، چوک بڑا آؤٹ کلاس ہے پیا ماشاءاللہ۔ اور خان سر والے جتنے میرے ویور ویڈیو السلام علیکم، میں ملک عقیل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک عقیل آفیشل۔ میرے چینل کوں سبسکرائب کر ݙیو اور گھنٹی والا بٹن دبا ݙیو۔ اڄ مزیدار ولاگ کرنے سٹارٹ۔ نویں ویڈیو گھن کے ویور حاضر تھیاں۔ تے ویڈیو مکمل ݙیکھسو، سکپ نہ کریسو۔ ہݨ ویڈیو کریندے پئے سٹارٹ۔ سوچیندے پئے ہسو پئے ہݨ اس ویڈیو سٹارٹ کیتی تے ہݨ کݙے ویندا پئے، ݙسائیں نا۔ ویور، ساݙے کول نا گندم دی ہݨ کٹائی شروع تھی چکی ہے، ساریاں گندم پک چکی ہے۔ تے میں ویندا پیاں ویور گندم ݙیکھݨ۔ ݙیکھاں لیبر آئی ہے یا کونا، ساݙے کول کٹائی ہݨ شروع تھی چکی ہے۔ ویور، میں پہنچ چکا ہاں۔ اے گندم دی کٹائی تھئی پئی ہے۔ ایہا گندم ساݙی کٹیندی ودی ہے۔ ݙیہدے پئے ہسو پئی کیویں کپی پئی ہے۔ ویور، اے لیپر تے کونی کپی، کٹر تے۔ اے ہݨ ہتھ تے کپیندی ودی ہے، کیوں جو اے ڈھہہ ڳئی ہے۔ تساں پچھلیاں ویڈیو ݙٹھی ہوسی۔ تاں کیارے کپے کھڑن۔ تے پر ہے ساری والے۔ اے پلاٹ کپ کے وت اے کپیسی۔ ساری ہݨ پک چکی ہے۔ تے ہتھ تے کپیندی ودی ہے، کم از کم زی 10 ݙیہاڑے لڳسن کپیندے کپیندے۔ اے تاں ہالے ویور ایہا کپی ہے اڄ والے ݙیہاڑے اچ۔ گھر توں تھوڑی گندم ہے دور، تے میں تے ٹر ٹر تھک پیا۔ ہݨ ولا گھر پہنچ چکے ہیں۔ اڳاں دی جیڑھی روٹین اس توں نال ساری شیئر کریساں۔ فائنلی ویور گھر پہنچ چکے ہیں، ٻہوں تھک پئے ہیں، کیوں جو گندم جیڑھی ساݙی او ٻہوں دور ہے، تقریباً 1 کلومیٹر ہوسی۔ یار ٻہوں تھکے ہیں، ݙوپہراں the time تھیندا پیا، ٹائم ہے 1 دا۔ تے ٻہوں ویور گرمی ہے اڄ، اڳے گرمی کونا ہوندی، اڄ زیادہ ہے، اڳے نالوں ڈبل ہے۔ اڳے ایݙی گرمی کونا ہئی، ݙوجھے تریجھے ݙیہاڑے ویور ٻہوں ہی ݙینہہ نکلدے پئن تے ٻہوں ہی گرمی ہوندی اڄ کل۔ تے ویور ہݨ ریسٹ کریندے ہیں تے اڳاں دی جیڑھی روٹین ہوسی تہاݙے نال ساری شیئر کریسوں۔ ویور سوچیندے پئے ہسو پئے اڳیرے تے گھر ٻیٹھے ہݨ اتھاں کتھاں ہے ٻیٹھے۔ اے ویور ساݙے کمرے دا ہک دروازہ ہے جیڑھے دا رنگ ساوا ہے۔ تے اتھوں میں تہاکوں اپݨے گھر دا سین ݙکھاواں۔ اپݨے گھر توں میں اتنا دور ٻیٹھاں۔ زوم کریندا پیا ہݨ۔ اے ویور ساݙا گھر ہے۔ اتنا دور ٻیٹھے، فل زوم ہے۔ اتنا میرے موبائل دا زوم ہے۔ تے ویور، اڄ دی ویڈیو اچ گڈ نیوز ہی ٻہوں ودی ہے۔ ویور، گڈ نیوز اے ہے جو تہاکوں ساراں کوں پتہ ہوسی جو شہزاد بھائی مری اسلام آباد ڳیا ودے۔ او کیویں گڈ نیوز ہے، کیہی گڈ نیوز ہے، او تہاکوں میں اس ویڈیو اچ ݙساوݨ والا۔ گڈ نیوز ویور اے ہے جو شہزاد بھائی جیڑھا ساݙا خانسر چوک ہے نا، اسے توں گزر کے ڳئے۔ ساݙے چوک تے شہزاد بھائی ویڈیو ہی بݨائی ہے۔ تے ویور ٻہوں ہی خوشی تھئی ہے۔ میں نال ویڈیو ݙٹھی تے ویور ٻہوں ہی میں خوشی تھئی ہے۔ شہزاد بھائی دی ویڈیو میں ویور ہر ویڈیو ݙیہداں۔ جیڑھی ویڈیو شہزاد بھائی لیندے، شام 7 وڄے شہزاد بھائی ویڈیو لیندے اپݨے چینل تے، ویلے منڈے تے۔ تے میں ہر ویڈیو ویور شہزاد بھائی دی ݙیہداں تے مکمل ویڈیو۔ تے میں ویور ویڈیو ݙٹھی ہے تے شہزاد بھائی ساݙے چوک دی ویڈیو بݨائی ہے۔ تساں ویڈیو پہلے ݙیکھو تے بعد ملدے ہیں شہزاد بھائی دی۔ ٹائم تھیندا پئے 6 وڄ کے تے 24 منٹ۔ ویور، اساں اس ٹائم پہنچے ہیں خان سر۔ ہائے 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 ہائے، زبردست، کیا سین ہے ویور، چیک کرو، ماشاءاللہ ماشاءاللہ۔ خان سر دا جیڑھا چوک ہے نا، چوک بڑا آؤٹ کلاس ہے پیا ماشاءاللہ۔ اور خان سر والے جتنے میرے ویور ویڈیو ݙیہدے پئن، محبتاں والا السلام علیکم۔ اساں تہاݙے خان سر شہر توں روانہ تھئے وینے ہیں اور ٹریول کریندے پئے اڳاں سدھا میانوالی۔ شہزاد بھائی دی ویڈیو ݙیکھ گھدی ہوسی، میں تے ویور ٻہوں ہی خوشی تھئی شہزاد بھائی دی ویڈیو ݙیکھ کے۔ تے ویور ساݙے چوک دی شہزاد بھائی نے تعریف کیتی بھئی خوبصورت چوک ہے۔ تے ویور ٻہوں ہی میں خوش ہاں جو شہزاد بھائی نے ساݙے چوک دی تعریف کیتی، ٻہوں ہی خوبصورت ہے۔ تے ویور میں ویڈیو ݙٹھی ہے، ویور ٻہوں ہی میں کوں زیادہ خوشی تھئی ہے، میں شہزاد بھائی دی ویڈیو ݙٹھی ہے۔ ویور میں شہزاد بھائی دی ہر ویڈیو ݙیہداں، جیڑھی وی شہزاد بھائی ویڈیو لاوے، ہر ویڈیو میں ݙیہداں۔ شہزاد بھائی دا میں ٻہوں ہی وݙا فین ہاں۔ دی امید ہے تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے انشاءاللہ نویں ویڈیو نال ملسوں، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔